ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا، قائدا وناصرا، دلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما، پریشانی دور فرما، حاجات پورے فرما، جو مریض ہن شفا عطا فرما۔ اللہ جنہاں گھر کوئی نہیں، گھر عطا فرما۔ اللہ جتنے مرحومین ٹر ڳئے، درجات بلند فرما۔ ذاکرین، مومنین، عزاداراں دی حفاظت فرما۔ بانی مجلس مالک حفاظت فرما۔ زبان اچ اس توں زیادہ اثر عطا فرما۔ شبیر دے ذاکر جتنے بھی ہن مالک، قدم قدم تے حفاظت فرما۔ مالک بانیان نوں اجر کثیر عطا فرما۔ کوئی آوݨ والے ݙکھ ہن تاں ذکر دا صدقہ ٹال چھوڑ میرے مالک۔ میرے مالک کروڑاں دی ہک دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات سارے حضرات۔ رزق ملدا ہی صرف علی دی وجہ توں ہے۔ کائنات وچ رزق میرے، میں فضائل نہیں پڑھنا چاہتا۔ رزق ملدا ہی صرف، یا ایک ڳل کرو۔ رزق صرف علی علیہ السلام دی وجہ توں ملدا ہے۔ میکوں علماں دی قسم ہے، علی دی مخالفت کرو تاں ہی رزق ملدا ہے، علی دی شان بیان کرو تاں ہی پیسے ملدے۔ مخالفت تے لوکاں ڈھیر خرچ کیتے۔ علی دی دشمنی لوگ کرن تاں انہاں کوں پیسے ملدے۔ تے جیڑھا علی دا ذکر کرے، اوکوں اتھاں ہی ملدے، تے جیڑھا اڳاں ملݨا ہے، او سوچ ہی نہیں سڳدے۔ واہ واہ، بے شک، واہ واہ، بے شک، بے شک۔ کیونکہ ٹنڈوی صاحب نے نعراں تے مکا ݙتے جی، تے میرا دل بݨدے جو میں نعرے دے اتے ہک لفظ آکھاں۔ میرا چھیواں آقا فرمیندے ہن، ساݙے منݨ والا جݙاں یا علی آکھے، اوکوں 16,000 ختم دا ثواب ملدا ہے۔ آنکھوں کے ساحلوں پہ اشکوں کا ہے ہجوم۔ توجہ کرو بھئی، میں کہنا یار، ٻچڑا میرے ݙیکھ میرا پتر، بس ختم۔ آنکھوں کے ساحلوں پہ، اڄ کل مومناں دی اکھیں کوں ݙٹھا کرو، مومناں دی اکھیں دی توجہ کیتی کرو۔ ساحل سݙیندن کنارے کوں۔ ٻولو۔ میں دریا نہیں آکھیا، میں آکھیا آنکھوں کے ساحلوں پہ اشکوں کا ہے ہجوم۔ ہک واری میں وت آہداں بابا، ولا ݙیکھو نا مومناں دی اکھیں کوں، آنکھوں کے ساحلوں پہ اشکوں کا ہے ہجوم، لگتا ہے غم حسین کا موسم قریب ہے۔ مومناں دیاں ہنجوں ݙسیندیاں نے محرم آ ڳئے۔ جی جی، بسم اللہ جی۔ آنکھوں کے ساحلوں پہ اشکوں کا ہے ہجوم، لگتا ہے غم حسین کا موسم قریب۔ ݙساوݨ دی لوڑ ہی کوئی نہیں ہوندی، جیڑھا بندہ منبر تے آکھے جو میرا اتنے گھنٹے دا مضمون ہے۔ تساں سارے سݨے ہوئے ہیں۔ کیڑھا مضمون تساں نہیں سݨا؟ محرم کوئی نہیں سݨے؟ سامݨے نہ سݨے ہوسن تاں لائیو سݨے ہوسن۔ تہاکوں پتہ ہوندے میں کیشی پڑھنی۔ ٻولو۔ مضمون the time he نہیں۔ جیڑھے بندے لڳے ڳئے انہاں دا قصور نہیں۔ اے گھر ونڄݨ the time ہے۔ اے گھر ونڄݨ the time ہے۔ میں تہاکوں ݙسیندا پیاں جو شبیر کیڑھے ویلے گھر چھوڑے۔ جیندے گھر ہوون، اوکوں آس تاں ہوندی ہے۔ کوشش کریندے جو میں ویلے نال گھر ونڄاں۔ جی بسم اللہ۔ ہک مولانا صاحب پڑھدے پئے ہن، 40,000 دی آبادی ہے مدینے دی۔ جݙاں میں اپݨے بستی موضع جام وچ چھوڑ کے بکھر شہر ڳیا نا، او وقت میکوں یاد ہے، پورا موضع کٹھا تھی ڳیا۔ مولا دی قسم ہے، رو رو کے ہک ڳالھ آہدے ہن، کیوں ویندے؟ کوئی وجہ تاں ساکوں ݙساؤ۔ او یار، میں ٻچے پڑھاوݨے، میں اے کرݨے، او کرݨے۔ نہیں، اے تھئی وی ہو سڳدا ہے جی۔ 40,000 دی آبادی ہے مدینے دی۔ میکوں علم دی قسم ہے، شبیر کوں کہیں نہیں آکھیا جو کیوں ویندے۔ جی جی، بسم اللہ، میں نوکر سے۔ مجلس مکے تے تیݙی اکھیں تر ہوون۔ سارے ݙینہہ ٻیٹھے رہے، پتہ نہیں کیندے کیندے واری توں روندا رہے۔ بس رووݨ دی شکل بݨا گھنے تے تاں ٻیٹھے رہے۔ مونجھے نہ تھئے کرو بھئی۔ بندہ آہدے او اکھ بد نصیب ہے جیڑھی نہیں روندی۔ واقعی بد نصیب ہے، لیکن اے نہیں کہ جیڑھی اڄ نہیں روندی یا میݙے واری نہیں روندی، او بد نصیب ہے۔ نہیں، اڄ کوئی سارے ݙینہہ ہی نہ رونا ہوسی۔ بد نصیب اکھ او ہے جیڑھی پوری زندگی حسین کوں نہ رووے۔ ہکو آنسو وی تیݙی اکھ چوں آ ڳئے، تیݙی اکھ جیں قیمتی اکھ کہیں دی کونی۔ میݙا آقا پئے فرمیندن، جیڑھا اتھاں روسی، او محشر اچ نہ روسی۔ اے تاں وت اتھاں ہی پتہ لڳسی نا سائیں۔ جیڑھے بندے روندے پئے ہو، میں دعا پیا کریناں، انشاءاللہ کہیں گھر دا ماݨ نہ مکے۔ بھاویں او مومن ہے، بھاویں او ذاکر ہے۔ انشاءاللہ کہیں گھر دا ماݨ، ٻولو، نہ مکے۔ مولا دی قسم ہے، ماݨ مکے، لوگ آہدے نے گھر مک ڳئے۔ ایویں سیداں دے ویڑھے دے ماݨ دا ناں ہیوی عباس۔ تے جݙاں ماݨ مر ونڄے نا، مک ونڄے، وت دشمن اوندا طعنہ ݙیندے کتھے ہی۔ میکوں مولا دی مزار دی قسم ہے، غازی دے لہݨ توں گھن کے شام تک جئیں وی مارے، اوہا ڳالھ کیتی، غازی کن ڳیو۔ جیکوں ہے نہیں آندی، او پراں ونڄ آکھے کہیں بھئی جا تے۔ جیڑھا کر سڳدا ہے، ہائے ہائے وی رووݨ دی قسم ہے۔ میݙے مولا فرمائے، جیڑھا ہائے چا کرے، ٹھنڈی آہ چا بھرے، رووݨی شکل چا بݨاوے، اے ترے قسماں ہن رووݨ دی۔ ویسے تاں ست ہن۔ اے تاں تساں بݨائی ٻیٹھے ہو۔ کوئی بندہ خالی نہیں ویندا پیا۔ امام دے فرمان دے مطابق مونجھی شکل تاں ہر کہیں دی۔ میں آکھیا، شالا ماݨ ہووے، شبیر دے ماݨ دا ناں۔ جݙاں ویندے پئے نا ولید دی کچہری چ، بھیݨ ہتھ نپ کے کھڑی آہدی، نہ ونڄݨ ݙیساں کلھا۔ امام آہدے، کیوں؟ بی بی آہدی، ماں بھل ڳئی ہم۔ نہیں، تھوڑے بندہ ہائی کیتی۔ چلو میں اشارے نال چا آہداں۔ میݙے امام آہدے، کلھا کیوں نہیں ونڄݨ ݙیندی؟ بی بی آہدی، میکوں کوئی ماں بھل ڳئی ہے۔ ݙٹھے نا، ہݨ سمجھ آئی ہے نا۔ میکوں کوئی بھرا دا جنازہ بھل ڳئے، جیندا سفید کفن ہئی تے ولا ہئی تے سرخ ہئی۔ بی بی آہدی ہے، میݙی دل دی تسلی کوں نال گھن ونڄ۔ شبیر ڄاݨدے ہن۔ ماتمی عزاداراں ایہو منظر علماں آلے ݙٹھے، ݙوہیں ہتھ پیراں تے رکھیس۔ بی بی خیر تے ہے؟ بی بی آہدی، ونڄ میݙے بھرا دا تے ݙیکھ گھن، جیویں ݙیندی پئی آں ایویں گھنساں۔ تساں سوہݨی ہائی کیتی ہے۔ علماں آلا ایویں بی بی دے چہرے دو کیویں اکھاں ݙٹھس۔ قدماں دے درمیان دید کر کے آہدے، تساں آہدے پئے ہو نا، جیویں ݙیندی پئی آں ایویں گھنساں۔ ایہا ڳالھ ہر میدان اچ آکھسو؟ اگر ایویں حکم ہویا تاں میں ضامن ہاں۔ میں نوکر بابا، لکھ واری۔ بی بی آہدی، لڳے ونڄو، لیکن میں اتھے کھڑی رہساں۔ امام بھیݨ دی دعا گھن کے ٹر پئے۔ ہݨ تاں وݙے شہراں چ چیز ہی مک ڳئی ہے۔ ادب احترام والی ڳالھ۔ کالج زیادہ ہن، حیا کونی۔ میں ڳیا تے رہنا، تعلیم پڑھݨ نال علم نہیں ہوندا۔ میݙے مولا دا فرمان ہے، میں ہک مجلس علم تے پڑھدا رہنا، بھئی علم کیا ہے؟ میݙا آقا فرمیندے، علم او چیز ہے جیڑھا حیا والے دے حیا اچ اضافہ کریندے، بے حیا دی بے حیائی اچ اضافہ کریندے۔ اے جیڑھا علم ہوندے، بارش وانگوں ہوندے۔ سپ دے منہ اچ آوے تے ایندی زہر بݨ ویندی ہے، سپی اچ آوے تے گوہر بݨ ویندی ہے۔ بارش تاں ہک ہی ہے، کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جیڑھے چپ کر ڳئے، شہر وچ کالج کوئی نہیں؟ ہن نا کالج، کتنے کالج ہن؟ ہک ہک روڈ تے کالج ہن، لیکن اتھاں اے پتہ کوئی نہیں جو وݙے دے اڳوں ٹرݨے یا نہیں ٹرݨے۔ شہر وچ ݙیکھ گھنو، اتھاں ایاں ودن، کوئی پتہ کوئی نہیں، بزرگ کوں دھکا ݙے کے اڳوں ٹپ ونڄݨا تھی۔ تاں مطلب اے چنڳی ڳالھ نہیں نا، ٻولو۔ میݙا علماں والا پوری زندگی شبیر دے اڳوں نہیں ٹرا۔ جیڑھے واسطے میں ڳالھ کیتی، او ایں واسطے کیتی۔ کلہیں واسطے شبیر دے اڳوں، بابا اڳوں تاں دور دی ڳالھ ہے، برابر ہی نہیں ٹرا۔ شبیر دے پچھوں ٹر ڳئے۔ اڄ پہلا ݙینہہ ہے، وݙے دروازے توں ٻاہر نکلے تے علماں والے مونڈھے نال مونڈھا ملا۔ چوتھے قدم تے ڳئے، کریم کربلا رک ڳئے۔ ایویں رک کے تے عباس دے منہ ݙو ݙیکھیا تے لڳے تے ایویں کݙہیں نہ ٹراں۔ ہائے، ہائے، ہائے۔ اڄ کیوں ٹردے؟ ادب دا سر جھکا کے آہدے، سخی، اڳے تے اڄ دے ٹرݨ وچ فرق ہے۔ میرا مولا فرمائے، کیڑھا فرق ہے؟ سر جھکا کے آہدے، اڳے ٹردا ہم نوکر بݨ کے، اڄ پیا ٹردا ضامن بݨ کے۔ ضامن دا حق ہے اڳوں ٹرے، اڳوں ٹر نہ سڳدا جو بتول دا پتر ہے۔ میرا مولا فرمائے، تے برابر کیوں ٹردا ودے؟ آہدے، مولا ایں واسطے ٹردا وداں، کوئی میلی اکھ نہ ݙیکھے۔ ایویں کوئی چڑھی اکھ چا کے میݙے جیندے کوئی نہ ݙیکھے تیکوں۔ میرا امام آہدے، عباس، ایں وجہ توں برابر ودا ٹردیں؟ مصلے تے روݨے تے جملہ سمجھیں۔ ایں واسطے برابر ودا ٹردیں جو کوئی میلی اکھ نہ ݙیکھے۔ اے تاں برابر ہے۔ برابر نہ ہوویں تاں کنڈ پچھوں ہوویں، کنڈ پچھوں نہ ہوویں توں گھر ہوویں، گھر نہ ہوویں توں کتھائیں ہوویں تے میں کتھائیں ہوواں۔ غازی میݙی سݨ گھن، تیݙے ہوندے تاں میکوں کہیں کجھ نہیں آکھیا۔ انہاں ہائے کیتی ہے۔ میرا امام آہدے، میݙی سݨ گھن، جئیں میکوں مارݨے تیݙے بعد مارݨے۔ تیݙے بعد وت میکوں اوہی مارݨے جئیں پوری زندگی کہیں کوں نہ مارا ہوسی۔ جی جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ۔ جیڑھا بندہ اڄ تک نہیں رنا، میرا امام آہدے، تیݙے ہوندے میکوں کہیں نہیں مارݨا۔ عباس، چلو اڳلے لفظ آکھی ونڄاں۔ برابر تاں ٹریں توں اپݨی مرضی نال یا سئیݨ دے حکم نال۔ ہݨ میݙی مرضی کر، مولا حکم۔ ݙیکھیں، ݙیکھیں میرا ٻچڑا، میرے ݙیکھیں۔ میرا امام آہدے، جیویں برابر ٹردا ودے نا، ہک میݙی مانی، اے ٻانہہ ہی میݙے ڳل اچ پا چا۔ اڄ مدینے دا آخری ݙینہہ ہے۔ توں کݙاہیں ڳل اچ ٻانہہ پا کے میݙے نال ٹرا نہیں۔ اڄ ٹر پو، مدینے والے ݙیکھ تاں گھنن جو ݙوہیں بھرا کیݙے سوہݨے لڳدے ہن۔ میں صدقے تھی پواں، ݙوہیں بھرا پتہ نہیں کیویں ٹرن۔ اڳوں سامݨے کچہری کوں دور تاں کوئی نہیں۔ میرا مولا فرمیندے، ہݨ سارے وت کلہا نہیں، دعا منگی کرو، وسدا ہووے ہر کوئی۔ وسدا نال تاں وت ہر کوئی ہوندے۔ شبیر کلہے نہن، سارے ہاشمی نال ہن۔ دروازے دے قریب ہن۔ ایویں دروازے دے قریب آ کے میرے آقا فرمائے، تساں ہݨ رک ونڄو۔ جو میں وعدہ کیتے میں کلہا آساں۔ سمجھ ڳئے؟ وچوں میں ہکو جملہ کڈھ کے جناب دے حوالے پیا کرینداں۔ عباس آہدے، مولا ہر کوئی تاں ونڄے، میں تاں نوکر ہاں۔ میرا امام فرمائے، تے توں پیا آہدیں۔ زمانہ تاں ڄاݨدے جو توں علی دا پتر ہے۔ اتھے میرے آقا دا فرمان ہے، کائنات میݙی مقروض ہے، میں عباس دا مقروض۔ جی بسم اللہ۔ میرے مولا فرمیندے، عباس تیݙی طاقت کوں میں ڄاݨداں۔ جیڑھے تیکوں سئیݨ حکم ݙتے، او وی میں سݨدا کھڑاں۔ لیکن اے میکوں پتہ ہے جو اے دروازہ تیݙے واسطے کجھ وی نہیں۔ اے وی میں تیکوں اجازت پیا ݙینداں، جݙاں اوکھی بݨسی تے میں اللہ اکبر چا آکھساں، وت توں دروازہ تروڑ ݙیویں۔ کیا آکھیا؟ دروازہ؟ اے جیویں دروازے دا آکھݨ ہے تروڑ ݙیویں، ایویں کربلا اچ آکھے نا چا لڑ پو۔ وت کہیں دی جرات ہئی کوئی ہتھ چاوے ہا؟ جی بابا، میں نوکر سئیں۔ جی بسم اللہ، کوشش کرو بابا، کوشش کرو تھوڑی جئی۔ جھولیاں ودھاؤ، جتنے نیک ارادے ہن، نیک دعاواں دل اچ رکھ کے ٻہو۔ جیڑھا نہیں منگدا، ایں نہ آکھے جو میکوں ݙیندے نہیں۔ مولا دی قسم ہے، لوگ اتھاں دل دی گہرائیاں نال منگدے ہی نہیں۔ فارمیلٹی پوری نہ کیتی کر، کوشش کیتا کر، اتھوں منگا کر۔ جیڑھی اتھوں آواز نکلے، او عرش نال ٹکر کھاندی ہے۔ میرا امام اندر داخل تے حکم امام جو ہئی، سارا اگر میں دربار پڑھاں تاں ٹائم چلا ویسی۔ کرسی تے ٻیٹھے، ساریاں ڳالھیں دے بعد ایں حرامی آکھے، حسین، میݙے ہتھ تے ہتھ رکھ، یعنی بیعت چا کر۔ میرے امام ایویں ہتھ بلند کر کے آہدے، ایکوں عام سمجھے؟ 1,24,000 پیغمبر دی محنت ہیوی میݙی مٹھی اچ۔ اے توں سوچ نہیں جو میں ہتھ تے ہتھ رکھاں۔ ماتمی عزادارو، وت ایندی اے جرأت کوئی نہیں، امام دے سامݨے چا کے تلوار چلا ݙیو۔ بس ایں بہانے نال کوئی اشارہ کیتا ہے، اشارہ کیتا ہے تے کریم کربلا دے چوگردوں تلواراں چمکیاں۔ وت مولا اٹھی کھڑے۔ میرے مولا تاں پتہ ہئی جو میں کتھاں لاہوݨے گھوڑے توں۔ حجت خدا کوں پتہ ہوندے، جݙاں کربلا پہنچے نا میرا مولا، تے زمین مل گھدی نے، زمین مل گھنݨ دے بعد میرے امام نیزہ چا کے نشانیاں لئیاں۔ اتھاں علی اکبر لاسی، اتھاں امیر قاسم، اتھاں عون محمد، اتھاں غازی دا سڄا بازو، اتھاں کھٻا بازو، اتھاں میݙا غازی۔ تے وت لکیر ݙتی نے نیزے دی۔ فرمایا، اتھاں میں لاوݨے، اتھاں میں گھسݨے، اتھاں میں دفن تھیوݨے۔ کائنات کٹھی تھی ونڄے، میکوں اتھاں نہیں لاہ سڳدے، میں اتھاں ہی لاہساں۔ واہ، واہ، واہ۔ اے میں اتھاں گھسݨے، زمانہ کٹھا تھی ونڄے، میکوں اتھاں نہیں کوہ سڳدے۔ واہ، واہ، واہ۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے کہیں دی جرأت ہی نہیں۔ امام کوں پتہ ہئی ساݙا مستقبل دا ناں کربلا ہے۔ امام اتھے اٹھن تے میݙے مولا نے اے نہیں آکھا زور دا، اللہ اکبر۔ ہولے آکھا نے، اللہ اکبر۔ نہیں۔ ایویں ٹھنڈی آہ نہیں مریندی سی۔ اللہ اکبر۔ شبیر دے ہونٹاں دی حرکت کوں سمجھݨ والا غازی۔ چلو، جیڑھے پہنچ ڳئے، ٹھیک ہے۔ میں وت پیا آہداں، شبیر دے ہونٹاں دی حرکت کوں سمجھݨ والا عباس۔ ہݨ جیڑھے جنہاں گھر دے اتے علم لڳا ہوئے نا، میں کوں چار ویݨ کرݨے، انتظار ختم۔ ہک بند پڑھ کے میں دعا پیا منگداں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، اللہ اکبر دی رے مکی تے ایویں لڳدا ہئی جو دروازے تے بجلی کڑکی۔ دروازے تے ݙو ٹکڑے تھئن۔ علم آلا ایویں داخل تھئے جیویں صبح ݙینہہ نہیں ابھردا۔ چہرہ سرخ، اکھاں سرخ۔ ایویں اندر داخل تھئے تے بنداں کوں چریندا ہویا غازی نے اندر آ کے نا ایویں آکھے، کئیں ہتھ چایا میݙے سردار تے؟ کئیں مارے؟ ہر کوئی تاں رعب دی وجہ توں ایں ہئی۔ ہکو شبیر سینے تے ہتھ رکھیا تے کہیں نہیں مارا۔ صبر کرو میرے مان بھرا۔ آہدے مارا کہیں نہیں تے اشارہ کئیں کیتا ہے؟ میرے مولا فرمائے، صبر کر، اتھاں لڑݨا ہووے ہا، میݙا بابا لڑے ہا۔ لڑݨا نہیں، توں صبر کر۔ شاید میں ڳل کیتی ہووے، ڳل کراں چا۔ اتنے سارے جو ٻہہ ڳئے ہو، نہیں تاں میں ہݨ تے مجلس مکا ݙتی ہووے ہا۔ اتنے بنداں دی وجہ توں چار لفظ میں زیادہ آہدا پیاں۔ میں مصلے تے ٻہہ کے نا، خیر جیویں میں قیصر عباس، میں روندا ٻیٹھا ہم تے میں سوچیندا ٻیٹھا ہم، کیونکہ اساں نقل ہیں، اساں بزرگاں دی نقل، بزرگ اڳوں بزرگاں دی نقل، ایویں ہوندے نا۔ میں مصلے تے ٻہہ کے رو رو کے آہدا ٻیٹھا ہم، پتہ نہیں میݙے علم والے چپ کتھوں سکھی ہے۔ بھلا پچھلے رمضان وچ میں روایت پڑھی ہے، وت میں پتہ لڳے جو چپ کتھوں سکھی ہے۔ جݙاں علی علیہ السلام کوں ضرب لڳی ہے نا، تے مولا فرمائے، حسن ونڄ جلدی کر، بھیݨ کوں ݙودھ گھن آ۔ تے ݙودھ جݙاں مسجد وچ پہنچے تے میݙا مولا تڑپدے پئے ہن، تے فرمیندن، ایویں ݙٹھا نے، جیکوں ڈھیر جلال ہئی نا، او میݙا علم آلا ہئی۔ ایویں قریب آ کے تے بابا اجازت ݙے، ایندے میں ٹکڑے کر کے مٹی نال مٹی کر چھوڑاں ایکوں۔ تے میݙا مولا فرمیندے، حسن ݙودھ آ ڳئے؟ ہاں بابا آ ڳئے۔ فرمیندے، عباس کوں ݙے، ایکوں آکھ میݙے قاتل کوں پلا۔ ہے نہیں آندی تاں کیویں چاتی کرے، جیڑھے روندے پئے ہو۔ غازی آہدے بابا میں پلاواں، میݙا امام آہدے چپ پیا سکھیندا۔ شالا دنیاوی غم وچ کݙاہیں ہائے نہ کریں۔ سیدہ بی بی تیݙے تے راضی ہو۔ جی بابا، میں نوکر میں لکھ واری آکھاں۔ جی، جی سائیں، میں نوکر میں لکھ واری آکھاں۔ جی، جی، بسم اللہ، الحمدللہ، بس دعا منگݨ دے لائق ہو ڳئے جی۔ جی، بسم اللہ۔ فرمیندے نبی کوئی نہ پلیسی، عباس توں پلا۔ غازی تڑپ کے آہدے، بابا میں پلاواں؟ میݙا امام آہدے، ہاں میݙا ٻچڑا، تیکوں چپ پیا سکھینداں۔ اے چپ تاں ہئی، پہلے جو بابے دے قاتل کوں شربت پلائس، وت اکبر دے قاتل کوں ݙیکھ کے چپ کر ڳئے، وت قاسم دے قاتل کوں ݙیکھ کے چپ کر ڳئے، ٻولا نہیں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، ماتمی عزادارو ویݨ دے قریب آ ونڄاں، اے جݙاں آکھے نا، کہیں نہیں مارا، غازی دا چپ کر ڳئے۔ اتھے روایتاں بڑے مولوی صاحب بھی پڑھدے نے روایتاں۔ میں ݙو چار کول سݨے، مولویاں کول بھی سݨے میں کہ امام آکھے ونڄ میݙی دھی کوں چا گھن آ۔ میں اوندا انکار بھی نہ کریندا، بھئی فلانا غلط پڑھدے تے فلانا ٹھیک پڑھدے، نہیں، میری جرات نہیں۔ لیکن میں ایویں پڑھدا رہنا جو علماں والے کوں جیݙا جوش جلال ہووے ہا نا، تے امام حسین صرف ہک ڳالھ آکھے، ایویں ݙوہیں ہتھ سینے تے نہیں، ایویں ہک ہتھ ݙے کے تے تݙ ݙے کے روکا نہیں نے۔ بس ایویں امام حسین عباس دے سامݨے آکھیا ڄاݨ میں غریب ہاں۔ ہائے، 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 ہائے۔ ہنجوں ڈھہے پوندیاں ہن۔ ہائے، ہائے۔ رو رو کے آہدے، میں جو تیݙا نوکر ہاں۔ ہائے، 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 ہائے۔ غریب نہ سݙا، اپݨیاں منوا، حکم کر۔ میݙے امام آہدے لڑنا نہیں، بالکل ویݨ دے قریب آ ڳیا۔ غیرت آلیو، میݙے امام ایہا ڳل کیتی، فرمایا، سارے ہاشمی ٻاہر نکلو، میں تہاکوں ݙساواں۔ جݙاں گیٹ تے ہن تے میݙے مولا ݙٹھے، میݙا مولا فرمیندے، جی مولا حکم۔ سئیں فرمائے، میں وعدہ کیتا ہے، میں مدینہ چھوڑنا ہے۔ ہݨ اڳوں کیوں تے چلدی نہیں، امام دے فرمان تے تاں کیوں ہوندی نہیں۔ جݙاں کہ میں ٹرنے وقت کوئی ٻولے ہی نہیں، سارے چپ کر کے۔ المالا انج ودا روندے، علی اکبر، امیر قاسم، ہاشمی، سارے روندے ودے ہن۔ جیویں روندے ودے ہن نا سئیں، انہاں سارے ہاشمی چوں، اساں پڑھدے ہیں جناب عبداللہ کول بی بی جݙاں اجازت گھنݨ آئی تاں سرکار بیمار ہن، اتنے تک بیمار کوئی نہ جتنے تک مضمون میں گھن آیا، اتنے تک ٹھیک ہن، اتنے تک کوئی بیمار کوئی نہ۔ اے جݙاں اتنے تک ہن نا، اتھاں سارے ہاشمی تاں روندے ودے ہن، ہکو جناب عبداللہ بن جعفر تیار ہے، ایویں قریب آ کے تے امام دے جھک کے ݙیکھ کے آہدے، مولا، اساں کوئی غریب ہیں؟ ہائے، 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 ہائے۔ جھولی ودھاؤ، اساں کوئی غریب ہیں؟ میݙے امام آہدے، توں امیر ہیں، میں غریب ہاں۔ میݙے امام آہدے، توں رئیس عرب ہیں، میں کربلا دا غریب ہاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ہکل مار کے آہدے، مولا میکوں ݙساؤ، کون پیا ویندا ہے؟ میݙا امام آہدے، عباس، توجہ نال سݨ گھن، علی اکبر توں وی سݨ گھن۔ آہدے، مولا حکم۔ میݙا امام آہدے، میݙے بھراواں ونڄݨا ہے، میݙے پتراں ونڄݨا ہے۔ آواز آندی ہے، میݙے بھتیجاں ونڄݨا ہے۔ جناب عبداللہ آہدے، مولا ذرا تفصیل نال ݙساؤ۔ میݙا امام آہدے، عبداللہ سݨ گھن، میݙے غازی ونڄݨا ہے۔ آہدے، ضرور گھن ونڄو، تہاݙے ماݨ دا ناں جو عباس ہے۔ میݙا امام آہدے، صرف غازی نہیں ونڄݨا، میݙے اکبر وی نال ونڄݨا ہے۔ آہدے، علی اکبر کوں نال نہ گھن ونڄیں، تیکوں راتیں نیندر نہیں آوݨی۔ ہک رات کئی دفعہ پتر دا منہ نہ چمے، تیکوں نیندر نہیں آوݨی۔ میݙا امام آہدے، صرف علی اکبر نہیں ونڄݨا۔ ہکل مار کے آہدے، مولا ٻیا کئیں ونڄݨا ہے؟ میݙا امام آہدے، میݙے امیر قاسم وی ونڄݨا ہے۔ آہدے، مولا بھرا دی نشانی ہے، اوکوں ضرور گھن ونڄو۔ میݙا امام آہدے، میݙے عون محمد وی نال ونڄݨا ہے۔ آہدے، مولا انہاں کوں ضرور گھن ونڄو۔ ہݨ جیڑھا بندہ میݙے پاسے ݙیکھ کے روندا پئے، میݙا امام آہدے، میݙی ڳل سݨ گھن، میݙے اصغر وی ونڄݨا ہے۔ جݙاں علی اصغر دا نام ہے، مٹی تے جھڑ پئی ہے۔ آہدے، تیݙی ماما دی قسم ہے، اصغر تاں سفراں دے ݙا دا ہی نہیں۔ علی اصغر کوں ماں کولوں کیوں نکھڑیندے؟ میݙا امام آہدے، صرف اصغر نہیں ونڄݨا، اوندی ماں وی ونڄݨا۔ آواز آندی، اصغر نہیں ونڄݨا، اوندی ماں وی۔ آواز آندی، کیں لٹ پئے ڳئی ہئی؟ او پردہ داراں کوں نال نیندے۔ جی بابا، میں نوکر، روندے تاں سارے پئے ہو۔ جی بابا، میں نوکر، میݙا امام آہدے، صرف اصغر نہیں ونڄݨا، علی اصغر دی ماں وی نال ونڄݨا ہے۔ جیڑھا بندہ جانی رنا جھولی ودھاوے، آہدے، مولا علی اصغر دی اماں تے سفر۔ میݙا امام آہدے، صرف اصغر دی ماں نہیں ونڄݨا، علی اکبر دی اماں وی نال ونڄݨا ہے۔ آواز آندی، علی اکبر دی اماں؟ میݙا امام فرمیندے، امیر قاسم دی ماں۔ اے آہدے، امیر قاسم دی ماں۔ میݙا امام آہدے، جگر سوال۔ آہدے، مولا حکم۔ میݙا امام آہدے، میݙی خالی جھولی والی بھیݨ وی نال ونڄݨا ہے۔ مٹی تے جھڑ پیا تے علی دی دھی دے سفر، میں مر ونڄاں۔ آواز آندی ہے، میݙے جیندے علی دیاں دھیاں۔ ہائے صدقے۔ آواز آندی ہے، میں غریب ہاں۔ ڳل ختم۔ ہائے ہائے۔ ویݨ اتنے کرݨے ہیں جتنے کیتی کھڑا۔ ہائے ہائے۔ زواری تے بندہ صرف رووݨ ویندے۔ ہائے ہائے، بے شک، بے شک۔ میں اتھاں مجلس وچ ایہ ڳل کیتی ہے، میں کہ لوگ آؤٹ آف کنٹری جتھے ویندن، او خوش تھیوݨ ویندن۔ ہائے۔ سیر تے ویندن۔ ہائے ہائے۔ اے صرف شیعہ ہن جیڑھے کئی ملک کراس کر کے صرف رووݨ ویندن۔ ہائے ہائے ہائے۔ میں رقیے واسطے ڳیا۔ اڳلا ݙوہڑا میں ایویں پڑھاں جیویں میݙا بابا پڑھدا ہئی۔ ایں ݙوہڑے دے اتے دعا پیا منگداں۔ سارے راضی رہوائے۔ شام آلی سائیں وی راضی ہووے۔ بلکہ تحفہ پیا ݙینداں تہاکوں۔ اے ہکو جملہ سوچیندے رہوے نا، توں جتھاں ودا ہوسیں تیݙی ہنج نہ آوے، میں شبیر دا ذاکر ہی نہیں۔ ہائے ہائے ہائے۔ جݙاں مصلے تے ہوویں، پہلے ایں چا کریں، ایہو ݙوہڑا یاد چا کریں، ݙوہڑا نہیں تے لفظ یاد چا کریں، تے وت دعا چا منگیں، تیݙی دعا قبول ہوسی۔ محمل ٻیٹھن دیگر ویلے، اٹھن ادھی رات ویلے۔ میکوں ݙسا سڳدے ہو جو کیوں ادھی رات ویلے اٹھن؟ ایݙا ٹائم کیوں لڳے؟ کیا مدینے والے منتاں کریندے رہن؟ انہاں تاں آکھیا ہی نہیں۔ تے وت اتنا ٹائم کیوں لڳے؟ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، میکوں مولا دی مزار دی قسم ہے۔ ہئی دیگر تھی ادھ رات ڳئی، تے تہیں لڳ ڳیا وقت زیادہ۔ او نئی گھر توں ٻاہر آوݨ ݙیندا، اٹھ غازی آن دی۔ جیڑھا نئی میݙے جیندے ٻاہر نہ ونڄے۔ اچھا بابا نوکر۔ چلو میں مکائی کھڑا، وعدہ ہی میں آئی۔ ݙو ویݨ تے ہک ݙوہڑا۔ او تاں میں پڑھی کھڑا۔ ہݨ میں کتھائیں، کیونکہ جݙاں میں محرم دی تیاری پڑھاں نا سائیں، جتنے ݙیہاڑے پڑھاں، نالے سطر ضرور پڑھدا۔ جیڑھی اوہا سطر پڑھ کے دعا پیا منگدا، بابے ہݨ ایویں پڑھدے ہیں۔ جݙاں تیاری سݨائے، محرم آ ڳئے پنج ݙیہاڑاں بعد۔ پہلے ݙیہاڑاں تیاری پڑھیندی، بھاویں ذاکر چار ݙینہہ پڑھے، بھاویں ترائے ݙینہہ پڑھے، تے جݙاں مجلس مک ونڄے، تے تساں گھر دو ٹرائے، تہاکوں بی بی the واسطہ ہے، ایہو جملہ ضرور آہدے ونڄائے، ٹریا ویندا ویر زینب دا وطن کنوں اڄ ملکی عراق کجیاں ݙتیاں۔ کنجیاں ݙتیاں ہئی اجڑی کوں سید مسافر تاکے ولا کے ٹریا ویندا۔ مالک عبادت قبول فرماوے۔ سائیں دا صدقہ اللہ کہیں دا محتاج نہ کرے۔ جو مریض ہن اللہ صحت ݙیوے۔ جیندا گھر کوئی نہیں اللہ گھر ݙیوے۔ جیندے بیٹے کوئی نہیں اللہ پتر ݙیوے۔ جیندیاں دھیاں انشاءاللہ انہاں دے نصیب چنڳے ہوون۔ سائیں دا صدقہ تھا مالک تہاݙی حفاظت فرماوے۔ بانیان دا خرچ قبول۔ اچھا، بانیان دا خرچ مالک قبول فرماوے۔ بانیان دے جملہ مرحومین دے مالک درجات بلند کرے۔ اور انہاں واسطے جی۔ زاہد عباس مرحوم۔ زاہد عباس مرحوم، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ ٻئے وی جن ناں چاوݨ دی، چلو بندہ چا گھنے تاں بہتر ہے، لیکن 14 کوں پتہ ہے خرچہ کیں کیتا ہے، کیندے واسطے کیتا ہے۔ اور اے جتنا کجھ ساݙا دنیاوی زندگی گزردی ہے، اوکوں فرشتے لکھدن۔ مجلس دے خرچ کوں حسین لکھدن۔ اے امام حسین کہیں دے کہیں کوں نہیں آہدے، خود لکھدن۔ اے میں خود روایت وچ پڑھے جو بانی آہدے میں خواب ݙیہدا پیا ہامی، حبیب ابن مظاہر تے امام حسین میݙے ویڑھے چا ٻیٹھن۔ تے میرا مولا فرمیندن، حبیب بھرا بانی دا خرچہ میں لکھینا۔ اور تھوڑا تھوڑا کر کے یعنی 1 روپے دا وی خرچہ تے امام حسین لکھ ݙیندن۔ مالک انہاں کوں ڈھیر رزق عطا فرمائے۔ سائیں دا صدقہ اور سلطان الذاکرین جناب۔ احمد بھٹی صاحب، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ انہاں دے درجات دی بلندی دی دعا ہو سڳدی ہے، کیونکہ مولا دے منظور نظر ذاکر ہن کہ او کوئی شک نہیں۔ اتھوں دے تساں ایہو جیہاں ڳلاں تہانوں کیڑھی سݨاوݨی جݙاں آئے نہیں اتھوں دے۔ گوپانگ ہن سیت پور دے، اوں میکوں خود ݙسی، انہاں مجلس کرائی، جلسہ بڑا تھی ڳیا، مجلس مک ڳئی تے بانی ستا تے خواب ݙٹھوس۔ تے عالیہ بی بی کوں فرمایا، مجلس سوہݨی کرائی، میݙے بھرا دا ذکر بڑا کرائی ہئی، میݙا ذاکر تاں نہیں سݙا۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ اوں آکھیا، بی بی، تہاݙا کیڑھا ذاکر ہے؟ بی بی آکھیا، میݙا تاں بھٹی ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اوں میکوں خود ݙسایا، اوں آکھیا، اساں ڳئے ہاسے، انہاں کول ولا ڈیٹ گھدی ہاسی اور انہاں دی وجہ ولا جلسہ کرایا۔ او کوئی شک نہیں، ساݙے طرفوں دیر ہے، انہاں دی طرفوں کوئی دیر نہیں، او ساݙا راہ کھڑے ݙیہدن۔ مالک انہاں دے درجات بلند فرماوے۔ مالک سائیں دا صدقہ تہاݙی عزتاں محفوظ رکھے۔ جتنیاں نیک دعائیں مالک پوریاں فرماوے۔ اور دعا منگو، خیر دا محرم آندا پئے، انشاءاللہ خیر و عافیت نال گزرے۔ تے غم دے ݙیہاڑے، انہاں ݙیہاڑاں دے وچ میں سید ہو کے منت پیا کرینداں، کہیں نال اگر کوئی رنجش وی ہے تاں اوکوں حسین دے صدقے معاف کر ݙیو۔ ساݙا چھوٹا جیہا ٻال مر ویندے تاں اساں ہر شے چھوڑ ݙیندے۔ جنہاں ݙیہاڑاں چ حسین دا پورا گھر کُس ڳئے، انہاں ݙیہاڑاں دے وچ کہیں قسم دی کوئی، اگر کہیں نال توں مطلب ہے معاف نہیں کر سڳدا، کم از کم چپ کر ونڄ انہاں ݙیہاڑاں چ۔ انہاں نال کہیں قسم دی کوئی، انہاں ݙیہاڑاں چ فقط عزاداری۔ سیدہ بی بی تہاکوں اجر کثیر عطا فرماوے۔ اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ مالک طاہر دی زندگی دراز فرماوے، زبانی زیادہ اثر، بچیاں دی عمر دراز، قیصر عباس دی زندگی ہووے، بچیاں دی عمر دراز ہووے، پردے سلامت ہوون۔ میں وتی دعا منگدا پیاں، مالک اجر کثیر عطا فرماوے، اور سارے دلوں دعا منگی کرو کہ ساݙے وارث دا ظہور ہووے۔ مالک زیارت دے قابل بݨاوے، بحق سیدہ سلام۔